بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے موضوع آخری عشرہ فضیلت بابت انت، بمعنی کہ ماہ رمضان المبارک آخری عشرہ جو عشر الاواخر گوشنت، ہمشانی فضیلت بابت انت۔ ماہ رمضان اولی 20یں روچ سبحان اللہ چتو جل جلدی گوں تیزی گوما ہلاس بیتا، نی پشکپتا آخری 10 روچ، لیکن ما بزانیں کہ ہما کہ پشکپتگ انت، اے 10یں روچ آ گوستگیں 20یں روچاں چہ شتر و بہتر و افضل تر انت۔ اشتا ہچ شک نی۔ لہذا مئے استقبال ء یک عظیم موسمے پیداگ انت۔ اے آخری 10یں شپ اللہ سبحانہ و تعالی اشاں ہمے شرف داتگ کہ چمی 10یں شپانی تہا یک شپیا لیلۃ القدر انت۔ اے ہما شپ انت کہ 1000 ماہا چہ خیر تر انت۔ تو آخری عشرہ ء وہدے کہ انسان نیکیں و صالحیں اعمال کنت، لا شک اشانی ثواب گیشتر انت۔ تو اے آخری 10یں روچ یک عظیم غنیمتیا ہما انسان واسطہ کہ رب العالمین سبحانہ و تعالی یہ توفیق دنت کہ آ وتارا گوں نیکیں و صالحیں عملیں گوما مصروف کنت۔ و پیغمبر صلی اللہ علیہ وسلم حال مبارک اے آخری 10یں شپاں ہمے وڑا بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جد و اجتہاد کتگ و پیغمبر صلی اللہ علیہ وسلم نیکیں و صالحیں اعمالاں تہا مصروف بیتگ۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث، اما عائشہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنی، وہدے کہ آخری 10یں روچ رمضان کہ داخل بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم حال مبارک ہمے وڑا بیتا، شد مئزرہ۔ اشی دو معنی انت۔ اولی معنی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم عبادتاں تہا جد و اجتہاد کتا آدگہ روچاں چہ گیشتر۔ و دومی معنی ہمشی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم جنین آدمانی کرا نشتا وتی اور عبادتاں تہا مصروف بیتگ علیہ الصلوۃ والسلام۔ و احیا لیلہ، پیغمبر صلی اللہ علیہ وسلم اے آخری 10یں شپا نہ وپتگ و پیغمبر صلی اللہ علیہ وسلم اے 10یں شپ عبادتاں تہا گوازینتگ انت۔ و ایقظ اہلہ، و پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی لوگ مردم ہوں پاد کتگ انت تاکہ آ ہم عبادت بکناں، آ ہم چہ عظیم خیرا چہ محروم مباں۔ و ہمے وڑا صحیح مسلم حدیث، بی بی عائشہ رضی اللہ عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ آخری عشرہ کہ داخل بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم ہمے وڑا اجتہاد کتا اے آخری 10یں عشرہ تہا کہ آدگہ روچاں تہا پیغمبر صلی اللہ علیہ وسلم انچو جد و اجتہاد نہ کتا علیہ الصلوۃ والسلام۔ و ہمے وڑا مسند الامام احمد حدیث تہا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا ارشاد فرمائنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم ماہ رمضان اولی 20یں روچاں پیغمبر صلی اللہ علیہ وسلم اشانی شپ چو اے وڑا گوازینتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم نماز ہوں ونتا و پیغمبر صلی اللہ علیہ وسلم وپتا ہوں۔ لیکن وہدے کہ آخری 10یں روچ کہ داخل بیتگاں تو پیغمبر صلی اللہ علیہ وسلم حال مبارک اے وڑا بیتا، شمر و شد المئزر۔ بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے آخری 10یں شپاں عبادتاں تہا مصروف بیتا صلی اللہ علیہ وسلم۔ و ہمے وڑا پیغمبر صلی اللہ علیہ وسلم سنت مبارکہ ہمے بیتا، عادت مبارکہ ہمے بیتا، وہدے کہ آخری عشرہ کہ داخل بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا علیہ الصلوۃ والسلام۔ رب العالمین عبادتاں تہا مصروف بیتا و تاکہ پیغمبر صلی اللہ علیہ وسلم لیلۃ القدر برسیت۔ بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وہدے کہ آخری عشرہ داخل بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم چہ دنیا چی منقطع بیتگ صلی اللہ علیہ وسلم۔ اور عبادتانی واسطہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وترا فارغ کتا، بمعنی کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم آخری عشرہ عبادتاں تہا مصروف بیتگ، حالانکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم مسلمانانی حاکم انت، سربراہ انت۔ اور پیغمبر صلی اللہ علیہ وسلم صحابہ کرامانی مفتی انت۔ مسئلہ بی چیزی بی کائیں پیغمبر صلی اللہ علیہ وسلم جست کننت صلی اللہ علیہ وسلم۔ و اللہ رسول صلی اللہ علیہ وسلم مردمانا توجیہ دنت، سکارینی سرپد کنت علیہ الصلوۃ والسلام۔ لیکن اشی باوجود ہوں وہدے کہ آخری عشرہ داخل بیتگاں، پیغمبر صلی اللہ علیہ وسلم حال مبارک ہمے وڑا بیتا، پیغمبر صلی اللہ علیہ وسلم خلوت اختیار کتا، عزلت اختیار کتا، مردماں چی دیر بیتگ اور مسیت تہا پیغمبر اعتکاف کتا تاکہ رب العالمین عبادت تہا مصروف بی علیہ الصلوۃ والسلام۔ تو پیغمبر صلی اللہ علیہ وسلم اعتکاف کتا صلی اللہ علیہ وسلم تاکہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آ عظیم شپ حاصل بی، لیلۃ القدر، کہ آ 1000 ماہ چی شتر و بہتر و افضل تر انت۔ نی مئے سرا باید ہمشی کہ ما پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک سرا عمل بکنیں اور ما وترا فارغ بکنیں عبادتانی واسطہ، وترا مصروف بکنیں عبادتان تہا، اے آخری 10یں عشرہ تہا۔ یا انا ناکاما انسان ہمے کہ تی دنیا مصروفیاتاں، اے ہمے مصروفیاتاں کہ تی بیہانی بے ہلاس نباں، اشاں تو ناکاما کم بکن۔ و اے ہم یک دلیلے کہ آخری عشرہ یک فضیلت دارنت کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم وتی لوگ مردم پاد کتگاں تاکہ آ ہم شپا نماز بواننت، اللہ ذکرہ بکننت اور وتارا چا عظیم خیرہ چی محروم مکننت۔ تو اے یک عظیم غنیمتے عزیزان محترم، اے یک عظیم فرصتے، بلکہ اے تئی پورے زندگی تہا یک عظیم فرصتے۔ گوشنت فرصت العمر، تئی عمر تہا یک فرصتے۔ ہر یک انسان عاقلے اللہ عقل داتا، آ اے آخری عشرینی قدرہ بکن۔ و ہم انسان کوشش بکن کہ اے آخری دہیں شپاں امام گوما تو درستیں ترابیاں و تہجداں امام گوما بوان، جو قیام اللیل انت۔ وہدے کہ تو امام گوما اے آخری دہیں شپاں نماز وانے، ترابی، قیام اللیل، تہجد، تو لا شک ترا لیلۃ القدر لازم رسیت، یا کہ تو آخری دہیں شپاں امام پشتا نماز وان۔ انچو کہ صحیح بخاری، صحیح مسلم حدیث ہے، پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ ومن قام لیلۃ القدر ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه۔ ہر یک انسان یا لیلۃ القدر شپا قیام کو، ایمانا واحتسابا غفر له ما تقدم من ذنبه، رب العالمین سبحانہ و تعالی آئی درستیں گناہ معاف کنت۔ لیکن افسوس ہے، بعضی مسلمان اے آخری عشرہ تہا و خاص کر اے آخری دہیں شپانی تہا غفلت تہا انت۔ اے یک عظیمیں موسمے، یک عظیمیں غنیمتے، لیکن افسوس ہے کہ بعضی مسلمانے گو دنیا مصروف انت۔ اے ہنچیں کاران تہا مصروف آں کہ اشاں انسان رندا ہم کت کن، یا کہ نہ اشاں بایدیں پیسرتر بکناں۔ و ہر یکے لوٹی اے چیزا زانت، آ فقط ہمے چیزا بچاری، ماہ رمضان المبارک ءِ آخری دہیں شپاں بچارے کہ بازار چی پیما رش انت۔ سبحان اللہ، اے دہیں مبارکیں شپ، عظیمیں شپاں، لیکن افسوس ہے، انچو کہ ما گوشتگا کہ بعضی مسلمانی غفلت تہا انت، گوشار مرویں سامان زیریں۔ انچو کہ ما گوشتگا اے کار صوبہ ہوں بنت، اے کار پیسرتر ہوں بیتگتا، لیکن ہمے غفلت ہیں۔ سبحان اللہ، حالانکہ باید ہمشیں کہ انسان اشیا غنیمتی بسمجھی، اے دہیں مبارکیں شپاں وتارا عبادتاں تہا مصروف بکنت، لیلۃ القدر بپٹ۔ تو چیزانے انسان انگا لیلۃ القدر تی نصیبا رب العالمین سبحانہ وتعالی کو، آئیے سببا چی ترا ہنچیں سعادت رسی کہ تو دنیا آخرت تہا سعادت تہا بے۔ و افضل ترین اعمال یک انسانی لوٹی کہ آخری دہیں شپاں گوشی ما ایسرا عمل بکناں، نماز انت۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک ہمے بیتا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم گو کثرت گو ما نوافل ونتا اے آخری دہیں شپانا۔ تو انسان ہوں بایدیں کہ نماز گو کثرت گو ما بوانی۔ و ہمے وڑا انسان اے دہیں مبارکیں شپاں دعایا چی غافل مبی۔ بایدیں کہ انسان گیشا چی گیش دعا بلوٹیت، پرچا کہ دعا اے دہیں شپاں گیشتر قبول بی۔ و ہما آیتیں کہ آیت دعا گوشنتی، وَإِذَا سَأَلَكَ عِبَادِي عَنِّي فَإِنِّي قَرِيبٌ أُجِيبُ دَعْوَةَ الدَّاعِ إِذَا دَعَانِ، الآیہ۔ اے آیت کریمہ روچگ آیتاں درمیان رب العالمین سبحانہ وتعالی ذکر کتگ۔ اے یک اشارے کہ ماہ رمضان دعائے ماہ انت و خاص کر اے مبارکیں آخری دہیں روچ، اے مبارکیں آخری دہیں شپ۔ و ہمے وڑا مشروع انت اے آخری دہیں روچاں کہ یک انسانے اعتکاف بکاں۔ یک عظیم سنتے پیغمبر صلی اللہ علیہ وسلم۔ پیغمبر صلی اللہ علیہ وسلم ہدی مبارک ہمے بیتا کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم آخری عشرہ اعتکاف کتگ، علیہ الصلوۃ والسلام۔ ہر یکے گوما بیتیں آ اعتکاف بکن و ہر یکے گوما کہ نہ بیتیں آ کوشش بکن کہ ہما کہ تاکیں شپاں کہ آنی تہا گیشتر چانس آ کہ لیلۃ القدر بی بی، آ ناکاماں ہمے شپاں اعتکاف بکن۔ تو خلاصہ ہمشیں کہ انسان اے آخری دہیں شپاں تو یک غنیمتے بسمجھ اور وتارا عبادتاں تہا مصروف بکن تاکہ ترا لیلۃ القدر برسی۔ و ہم انسان بایدیں کوشش بکناں کہ وتی جو دنیاوی مصروفیات آیاں یل بدیانت یا کہ اناں ناکاماں اینا کم بکننت و وتارا گو عبادتاں تہا مصروف بکناں، رب العالمین سبحانہ وتعالی ذکر تہا وتارا مصروف بکننت تاکہ آ ہوں وتارا چہ عظیم خیرا چہ محروم مکننت۔ و دعا انت کہ رب کریم سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اے آخری مبارکیں عشرہ تہا گیشا چہ گیش نیکیں و صالحیں عمل کنگے توفیق بدیات۔ و ہمے رب کریم سبحانہ وتعالی مارا و شمارا و سرجمیں مسلماناں اللہ رسول صلی اللہ علیہ وسلم مبارکیں سنتاں سر عمل کنگے توفیق بدیات۔ آمین یا رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔